ڇو؟ ڇو نه چڱو چوندا؟ ڇو نه چڱو چوندا؟ ڇوڪري آئي ڇا جي بس آ بس اها. ائين آ ڀا؟ ها. اهو جملو وري ڏي نه. ڇو نه چڱو چوندا؟ ائين چڱو کي ٻه دفعا نه ڪر نه. ڇو؟ جي چئي ائين آ. ڇو؟ ڇو؟ ڇو نه چڱو چوندا؟ ڇو؟ ها. ڇو نه چڱو چوندا؟ ابا هت جلدي پڄي وڃجانء دير نه ڪجانء. ڇو نه چڱو چوندا آخري لفظ بابا جي ذهن ۾. ٻڌندي هلي اچ اهو ڊائلاگ جيئن آيو ته هليا اچو جلدي ڇا جي وري بحثا بحثي آ. تون به تنگ اهو تون به اهو تنگ ٿي چئو وري ڇا تي بحثا بحثي آ معنيٰ هنن مان پيء ماء مان تون به کپائين وري ڀڄندي آئي آ. وري ڇا تي بيسا ويسي هلي آ. پٽ اڳوڻي کدڙو فقير آيو. جي بابا. ها بابا هونء ٿورو وڏي موٽو. ها. وري ڇا تي پئسا ويسي هلي آ. پٽ اڳوڻي کدڙو آيو هيو. کدڙو فقير. کدڙو فقير آيو هيو. تنهن کي چئي پيو ته تنهنجي ڌيء جي شادي آ. هن جي ڪاڄ ۾ مان ڊانس ڪندس ته پڻهين جواب ڏئي ڇڏيس. اهي ته وڏو مزو ڪندا آهن. ڇو بابا، اهي ته وڏو مزو ڪندا آهن. ڇو گهٽي ڏي منهن ڪري، ڇو بابا، اهي ته وڏو مزو ڪندا آهن. ڇو بابا، اهي ته وڏو مزو ڪندا آهن. ڪوئي مزو ناهن ڪندا. هٿ تائين ڀري گاج ۾ ماڻهن جا پٽڪا ڌوڙ نه ڪندا آهن. چڱو هجي ٿي توهان جي مرضي آهي. ماڻهن جا ڀري گاج ۾ وتندا آهن پٽڪا لائي ڌوڙ ڪندا.